كل مشاهدي وجمهور النادي الاهلي في كل مكان، مستر باتريس كارتيرون مع دكتور عمرو محب المترجم الخاص، ببارك له وبهنيه. يمكن مدرب عظيم ومدرب رائع على نقطه وحيده ونصل لهذه المرحله الرائعه جدا، قدرنا ان احنا نتيجه مطيبه على ما اعتقد في 90 دقيقه الاولى. حابب يقول ايه وحابب يقول على الجمهور الكبير اللي اذن النادي الاهلي؟ Déjà, je tiens à féliciter les joueurs qui ont fait un très bon match dans un contexte extraordinaire. On avait vraiment à cœur d'offrir une victoire à nos supporters. On a gagné la première manche. Maintenant, il nous reste une finale à bien négocier, un match retour à bien négocier la semaine prochaine. انا بشكر الجماهير اللي جت، وطبعا كان ليهم دور كبير جدا في الفوز اللي حصل. احنا حققنا يعني كسبنا الماتش ذهاب، يعني النص النهائي النص الثاني هناك ان شاء الله هنعمل نتيجه كويسه. ثلاث مواجهات في بطوله واحده، ده امر فنيا صعب شويه بالنسبه ان احنا مواجهه الترجي ثلاث مرات في موسم واحد. Bah écoutez, c'est la finale, c'est la compétition. Après, c'est une équipe, c'est un adversaire qu'on connaît bien. À nous de bien récupérer et d'avoir vraiment la volonté de faire un grand match la semaine prochaine à Rades pour aller chercher une nouvelle coupe pour le club. وهي دي مسابقه ودي بطوله كده، هو فرقه وسط النهائي، فرقه كانت كويسه وسط النهائي. احنا المفروض يعني نتاهل كويس لمباراه العوده ونروح نجيب الكاس من هناك ونرجع. عقب انتهاء المباراه ايه اللي قاله مستر باتريس لكل لعيبه النادي الاهلي، لان كانوا رجاله النهارده بلغه الكوره يا دكتور عمرو؟ Ils ont fait un bon match aujourd'hui. Ouais, on n'a pas vraiment pu savourer parce que l'attitude des supporters une fois de plus de Tunis a été absolument honteuse et l'attitude des joueurs et des dirigeants lamentable, avec nos joueurs insultés, avec en ce qui me concerne frappé dans le tunnel par un joueur. Je suis sans voix entre ce que j'ai vu lors de la demi-finale à contre Premio de Agosto avec 38 blessés dans le stade et l'attitude aujourd'hui. J'ai du mal à savourer sincèrement notre victoire tellement je suis choqué par un tel état d'esprit aussi lamentable. للاسف انا ما لحقتش نستمتع حتى نستطعم طعم الفوز. اول ما خلصنا الماتش كان في يعني عنف من جماهير تونسيه اللي كانت موجوده، ودي المره الثانيه الف ماتش اول اغسطس في الدور اللي فات كان حصل برضو اعمال عنف و38 واحد اتصابوا هناك، وانا شخصيا في حد من اللعيبه يعني ضربني بشلوط ولعيبتي اتهانت. للاسف احنا كنا نتمنى تبقى الظروف احسن من كده، وللاسف احنا يعني اللي حصل الاحداث دي يعني طغت على فرحتنا. نقدر نقول الاحداث دي لها تاثير على مباراه العوده؟ J'espère surtout que le gouvernement tunisien qui il y a quelques jours en arrière a déploré plus de 38 blessés dans les forces de police sera à même de permettre qu'on joue à un match de football et pas une guerre de tranchées comme j'ai pu assister face à Premio de Agosto, et que en tout cas notre sécurité sera assurée, c'est le minimum qu'on peut demander. اتمنى الحكومه التونسيه اللي شافت ان كان في 38 واحد مصاب في المباراه اللي فاتت في الدور اللي فات قدام اول اغسطس تسعى ان تخلي مباراه كره قدم مش حرب في المدرجات، وانا اعتقد ان احنا هطلب تامين لينا عشان نبقى متامنين وما يبقاش في عندنا اي مشكله. اخيرا رساله لكل جمهور النادي الاهلي اللي اذر بشكل كبير جدا وكان ليه تاثير كبير جدا النهارده. Je les remercie, je sais que beaucoup d'entre eux ont dormi dehors pour nous accompagner, pour être présents avec nous. Leur attitude a été exceptionnelle aujourd'hui. Ils ont montré qu'ils méritent cette coupe. On va vraiment tout donner la semaine prochaine pour leur ramener. Et je les remercie pour leur attitude qui a été extraordinaire et ils méritaient cette victoire. بشكرهم جدا، وعارف ان منهم كتير باتوا في الشارع عشان يكونوا معانا وفي ظهرنا ويشجعونا النهارده، وكان حضورهم مثالي وكان سلوكهم مثالي. انا بشكرهم وهنعمل كل في مجهودنا الاسبوع الجاي عشان نرجع بالكاس ونهديه لهم. بنشكر اكيد مستر باتريس كارتيرون، لكن حابب اتكلم معاك سريعا يا كابتن سيد. الامر كان صعب جدا عقب انتهاء المباراه، الامور كانت فيها لخبطه بشكل كبير جدا، يمكن زي ما قال مستر باتريس كارتيرون تعرض لبعض المضايقات، وده امر يمكن صعب شويه بالنسبه لراجل مدير فني فرنسي بحجم مستر باتريس كارتيرون. امر كان صعب جدا، وزي ما قلنا طبعا كمان هو الراجل شاف امر اول مره يشوفه، قال يمكن انا هي لعيبتي يمكن حصل معاها بعض المضايقات، هو يمكن تعرض كمان لبعض المضايقات يمكن من البدايه. ومن النهارده حابين طبعا ان احنا يكون في تنسيق كبير جدا مع الجانب التونسي مع سفارتنا هناك في تونس، لان لابد يكون في تامين كبير لبعثه فريق النادي الاهلي في هذه المباراه الهامه. اكيد بنهني طبعا زي ما قال مستر باتريس، الفرحه قليله ما لحقناش ان احنا نفرح
نظرا لغلق هذه الصفحه سريعا، لان لسه في مباراه كمان، مباراه 9 ان شاء الله باذن الله يا كابتن سيد، كاس البطوله 9 باذن الله لن يخرج من دولاب بطولات النادي الاهلي كالعاده. كابتن سيد مستمرين معاك عقب لقاء مستر باتريس كاتيرون، وهنحاول ان احنا طبعا نعمل لقاءات مع لعيبه النادي الاهلي عقب الفوز الهام والرائع جدا امام فريق الترجي التونسي. عوده ليك يا كابتن سيد عبد الحفيظ وكل نجوم الاستوديو التحليلي.